ئويۇن كۆرىدىغان بارلىق دويۇن ئەھلىلىرى، چوڭ-كىچىك ھەممەيلەنگە 1972 ياشقا چىرىش تارىخىم بىلەن 1964-يىل يولداش ماۋزېدۇڭنىڭ مەدەنىيەت ئىنقىلابىنى ئېلىپ بېرىشتىكى غايىلىرىدىن ئازراق تەسىراتىمنى سۆزلەپ ئۆتمەكچىمەن. يولداش ماۋزېدۇڭ ئۈچ ئەسىر، بىر نەچچە ئۈزۈندىلىرىنى قالدۇرۇپ كەتكەن. بۇنى مەن بۈگۈنكى كۈندە، بۈگۈنكى قۇتلۇق كۈندە ئەسلەپ ئۆتمەكچىمەن. ئۈچ ئەسىر: خەلق ئۈچۈن خىزمەت قىلايلى، بېتيۈننى خاتىرىلەيلى، يۈيگۇڭنىڭ تاغنى يۆتكىشى. خەلق ئۈچۈن خىزمەت قىلايلى دېگەننىڭكى ئاساسىي مەزمۇنى، بىزنىڭ گۇڭچەنداڭىمىز، گۇڭچەنداڭ رەھبەرلىكىدىكى 8-ئارمىيە ۋە يېڭى 4-ئارمىيە ئىنقىلابىي قوشۇن. بىزنىڭ بۇ قوشۇنىمىز تامامەن خەلقنى ئازادلىققا چىقىرىشنى كۆزلەيدۇ. ئۈزۈل-كېسىل خەلق مەنپەئەتى ئۈچۈن ئىشلەيدۇ. يولداش جاڭ سىدى مۇشۇ قوشۇنىمىزدىكى بىر يولداش ئىدى. كىشى ئاخىرى ئۆلىدۇ. ئۆلۈمنىڭ ئەھمىيىتى ئوخشاش بولمايدۇ. بەزىلەرنىڭ ئۆلۈمى تيەنشان تېغىدىن قەدىرلىك بولىدۇ. بەزىلەرنىڭ ئۆلۈمى ھاڭغۇتبېيدىن قەدىرسىز بولىدۇ. خەلق مەنپەئەتى ئۈچۈن ئىشلەپ ئۆلۈش تيەنشان تېغىدىن قەدىرلىك. فاشىستلار ۋە ئېكسپلۇئاتاتسىيە ئېزىدىغانلار ئۈچۈن غالچىلىق قىلىپ ئۆلۈش ھاڭغۇتبېيدىن قەدىرسىز بولىدۇ، دەپ ئوتتۇرىغا قويغان. بۇنى لى دېڭبىن ئەپەندى ئوتتۇرىغا قويدى. بۇ ياخشى قويدى، بىز بۇنى قوبۇل قىلدۇق. بىز بۈگۈنكى كۈندە 91 مىليون ئاھالىگە ئىگە گىنى جۇيىلەرگە رەھبەرلىك قىلىپ كېلىۋاتىمىز. بۇ تېخى يېتەرلىك ئەمەس. بىز بۇنى كېڭەيتىشىمىز كېرەك. خەلق ئۈچۈن خىزمەت قىلايلى دېگەننىڭكى ھەممىنى يادا بىلىمەن، لېكىن مۇشۇنچىلىك دەپ تۇراي. بېتيۈننى خاتىرىلەيلى. يولداش بېتيۈن كانادا گۇڭچەنداڭ ئەزاسى بولۇپ، يېشى 50دىن ئاشقان. ئۇ جۇڭگونىڭ ياپون باسقۇنچىلىرىغا قارشى ئۇرۇشىغا ياردەم بېرىش ئۈچۈن كانادا گۇڭچەنداڭ ۋە ئامېرىكا گۇڭچەنداڭنىڭ تاپشۇرۇقى بىلەن ئارىلىقنى يىراق كۆرمەي جۇڭگوغا خىزمەتكە كەلدى. ئۇ بۇلتۇر ئەتىياز يەنئەنگە كېلىپ، كېيىن ۋۇتەيشەنگە خىزمەتكە باردى. بەختكە قارشى خىزمەت يولىدا قۇربان بولدى. بىر چەت ئەللىك قىلچىمۇ ئۆز مەنپەئەتىنى كۆزلىمەي، جۇڭگو خەلقىنىڭ ئازادلىق ئىشىنى ئۆز ئىشىم دەپ بىلدى. بۇ قانداق روھ؟ بۇ ئىنتېرناتسىيونالىزملىق روھ. بۇ كوممۇنىستىك روھ. جۇڭگو گۇڭچەنداڭنىڭ ھەر بىر ئەزاسى مۇشۇنداق روھنى ئىگىلىگەندىلا، ئالىيجاناب ئادەم، ساپ ئادەم، ئەخلاقلىق ئادەم، پەس ئارزۇ-ھەۋەسلەردىن خالىي ئادەم، خەلققە زور پايدىلىق ئادەم بولۇپ چىققىلى بولىدۇ، دېگەن ئىدى. بىر ئادەمنىڭ قابىلىيىتى ئۈستۈن بولۇشى مۇمكىن، تۆۋەن بولۇشى مۇمكىن. ئەنە شۇ روھنى ئىگىلىسىلا، ساپ ئادەم بولۇپ چىققىلى بولىدۇ. مانىڭ مەزمۇنى مۇشۇنچىلىك. يولداش ماۋزېدۇڭ يەنە قىزىل ماۋشيەننى قويۇپ كەتكەن، بۇ بولسىمۇ مۇنداق ئۈزۈندىلەر. يولداشلىرىمىز قىيىنچىلىق ۋاقىتلىرىدا ئۇتۇقلۇقنى كۆرۈش كېرەك، يورۇقلۇقنى كۆرۈش كېرەك، غەيرەتنى ئاشۇرۇش كېرەك. ئىككىنچىسى، قەتئىي نىيەتكە كېلىپ قۇربان بېرىشتىن قورقماي، ھەر خىل قىيىنچىلىقلارنى يېڭىپ، غەلىبىنى قولغا كەلتۈرۈشىمىز لازىم. ئۈچىنچىسى، خەلقنى بىز تەشكىللەيمىز. خەلقنى بىز تەشكىللەش بىلەن جۇڭگو ئەكسىيەتچىلىرىنى يوقىتىمىز. ئەكسىيەتچى نەرسىلەرنى ئاغدۇرمىساق، ئاغدۇرۇلمايدۇ. بۇمۇ يەر سۈپۈرگەنگە ئوخشاش. يەرگە سۈپۈرگە تەگمىگۈچە ئەخلەت ئادەتتە ئۆزى چىقىپ كەتمەيدۇ، دېگەن. سىنىپىي جەمئىيەتتە ھەر بىر ئادەم مۇئەييەن سىنىپىي ئورۇندا ياشايدۇ. سىنىپىي تامغا بېسىلمىغان ھېچقانداق ئىدىيە يوق. يولداش ماۋزېدۇڭ. مىڭلىغان، ئون مىڭلىغان ئىنقىلابىي قۇربانلار كۆز ئالدىمىزدا قۇربان بولدى. بىز ئۇلارنىڭ قان ئىزلىرىنى بېسىپ، مەڭگۈ ئالغا چامدايمىز. يولداش ماۋزېدۇڭ. سىلەر ياشلار، كۆتۈرەڭگۈ روھلۇق كېلىسىلەر، ئەتىگەن سائەت 8-9لاردا چىققان قۇياشقا ئوخشايسىلەر. دۇنيا سىلەرنىڭ، بىزنىڭ، ئۈمىد سىلەردە. بىر جۈملە سۆز، تېگى-تەكتىدىن ئېيتقاندا، دۇنيا سىلەرنىڭ، دەپ ئوتتۇرىغا قويۇپ كەتكەن.